بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم لک الحمد حمد الشاکرین لک علی انصافہم۔ الحمد للہ علی عظیم رضیتہ۔ اللہم ارزقنی شفاعۃ الحسین علیہ السلام یوم الورود، وثبت لی قدم صدق عندک مع الحسین واصحاب الحسین الذین بذلوا مہجہم دون الحسین علیہ السلام۔ الٰہی جو حاضر ٻیٹھن گناہ معاف، بیماروں کو شفائے کاملہ اور عاجلہ نصیب فرما، بے اولاد مومنین کو حیاتیاں والے فرزند صالح نصیب فرما۔ ساݙے بزرگوار امام زمانہ دے ظہور تعجیل فرما۔ ربنا تقبل دعا انک انت السمیع العلیم۔ صلوات تلاوت کرو۔ شاہ جی، اتھاں سامݨے آ ونڄو۔ نیاز حسین، جیڑھے مومنین پچھاں ٻیٹھے ہوئے اندر پکھے چلدے پئن، نیاز حسین ݙو ݙو چار چار قدم، نیاز حسین میں لفظ استعمال کیتے، سارے اچے آؤ۔ بھائی تسیں لڳے آؤ اتھاں سامݨے۔ لئی اتھاں سامݨے آ ونڄو۔ نیاز حسین، لالا اٹھی آ کڑی والا جوان۔ نیاز حسین ݙو ݙو چار چار قدم اڳاں آ ونڄو۔ صلوات وی پڑھو چا تاکہ فرشتے ثواب۔ بس ٹھیک۔ تاجدار امامت دا پنجواں چراغ اپݨی زبان عفت و عصمت و طہارت نال پئے فرمیندن، کائنات دا کنجوس ترین ہے او بندہ بابا جی جیڑھا مجلس اچ ہی آندا ہے تے ساݙے تے صلوات جھکی جھکی تے چٹی سمجھ کے پڑھدا ہے۔ اچی صلوات تلاوت کرو۔ ہک ایسی صلوات پڑھو کہ مشہد مولا رضا دی نگری مقدس یاد آ ونڄے۔ سارے رل۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت۔ ثبوت ݙیو اچا ٻول کے کہ ساݙا مذہب اچا وی ہے، بلند وی ہے، بالا وی ہے۔ حسینیت، یزیدیت، سیدہ سیݨ دے دشمن تے لعنت۔ صلوات اتنی اچی چا پڑھو جتنا تہاݙے دلاں چ، اذہاناں چ حسن حسین دی ماں دا رتبہ تے شان تے منزلت بلند ہے۔ اجازت ہے، میں ڈیوٹی شروع کر چھوڑاں بھائی جان۔ ساراں دا پروگرام ہے، تبرکاً ہک تاں ہک جملہ فضائل دا، اس دے بعد تھوڑا جیہا ذکر مصائب۔ مولا دے ڈھیر سارے مداح منبر تے ٻیٹھن۔ منبر سلونی، شہر مدینہ، مسند سلونی تے وطن آلے کوئی عام بشر نہیں، مدعی سلونی کائنات دی حجت تیݙا میݙا پہلا امام علی جلوہ گر ہے۔ چاچا جان پریشان نہیں ہووݨا، تھوڑا تھوڑا میرے نال ٻولیندے آسو، اے تھکاوٹ تے سستی اساں کٹھی کر کے کہیں منافق دے گھر چا پکیسوں۔ میں کہ شہر مدینہ، سیدزادہ مسند سلونی، مسند سلونی تے عمران خان کوئی عام بندہ نہیں، مدعی سلونی کائنات دی حجت تیݙا میݙا پہلا امام وطن آلیو علی جلوہ گر ہے۔ چاچا جان سڄے اصحاب ٻیٹھن، کھٻے اصحاب ٻیٹھن، مونڈھے نال مونڈھا ہے، سر نال سر ہے۔ تاریخ آکھے ملک صاحب لت رکھݨ دی جھا ہی کوئی نہیں۔ علی رضا خان کوئی بکھر دا ذاکر ہے، اس نہیں آکھا۔ سڄے اصحاب ٻیٹھن، کھٻے اصحاب ٻیٹھن، مونڈھے نال مونڈھا، سر نال سر ہے۔ تاریخ آکھے لت رکھݨ دی جھا نہیں۔ تاریخ آکھے 3.5 سال دا حسن بکھر آلے ایویں سوہݨا ٻیٹھا لڳدے جیویں محمد دے پاسے نال خود علی سوہݨا لڳدا۔ حیدری۔ تھک ونڄݨا تقاضۂ بشریت، اتنی گرمی ہے، تہاݙا ٻہہ ونڄݨا وی کافی ہے۔ لیکن ہک ایسا نعرہ لاؤ جیندے نال اے تھکاوٹ تے سستی ختم ہو ونڄے۔ حیدری۔ بس مکیندا پیا، آخری ڳل تے مصائب شروع۔ بابا حبیب شاہ جی، قدیمی عزادار ہو تے عزاداری دی دھرتی دے تساں فرد ہو، مولا تہاݙی زندگی دراز کرے، ساری زندگی مولا حسین دے مشن وچ گزری ہے تہاݙی۔ توجہ رکھسو۔ علی جلوہ گر ہن، اسے دوران آئے کمبر۔ پریشان تھی ڳئے۔ اسے دوران آئے کمبر، یا علی لطف بڑا پیا آندا ای تہاݙی گفتگو سݨن دا۔ دروازے تے یہودی آئے کھڑن، اگر اجازت ہووے، غزل فرمائی۔ میں انہاں یہودیاں کوں عزادار بھیڄ ݙیواں۔ حسنین دا بابا آہدے، کمبر تیݙی ݙاڑھی ناہی لتھی، میݙے دروازے تے آئے، میݙی جتی چیندے چمدے، اڄ تیݙی ݙاڑھی ہو ڳئی ہے چٹی۔ توں تاں ڄاݨدا ہے کائنات اچ ہکو دروازہ ہے حسنین دے بابے دا، جیڑھا سوالیاں واسطے 24 گھنٹے اچ کݙاں بند ہویا ہی نہیں۔ میݙا دروازہ کھلا ای کھلا، کوئی صبح منگے، شام منگے، میں علی ݙینداں۔ تے اتنا ݙینداں جو ست نسلاں کہیں دروازے تے ونڄݨ دیاں محتاج ہی نہیں رہن۔ آخری ڳل، مصائب شروع۔ کوئی ایہو جیہاں فقیر سید زادہ تساں ݙٹھا ہے جیڑھا آیا ہووے 2، 4 روپے دی روٹی منگݨ؟ نہ میں چھوہر ہاں تے نہ میں کوئی، 5، 4 سال تھی ڳئے، ڈھیر سارے سال تھی ڳئے ذاکری کریندے، لیکن تھک ونڄݨا تقاضۂ بشریت ہے۔ میں اتھوں کھڑا پڑھداں، میݙے نال کوڑے رووݨ آلے کوئی نہیں وے آئے۔ توجہ ہے؟ حسنین دا بابا آہدے جیڑھا ہک دفعہ خلوص نال منگے، میں اتنا عطا کرداں جو ست نسلاں کہیں دروازے تے ونڄݨ دیاں محتاج ہی نہیں رہندیاں۔ کوئی تساں ݙٹھے روٹی منگݨ آلا؟ میں ݙسینداں، بزرگ ڄاݨدن۔ اٹھاں دی قطار دی مہار اکرام خان کمبر دے ہتھ اچ، فقیر سامݨے آئے، آہدے یا علی بکھ بڑی لڳی ہوئی ہے، روٹی ݙے۔ حسنین دا بابا آہدے روٹی ݙے۔ بابا حبیب شاہ جی دعا کرنا۔ کمبر تھوڑا جیہاں جو ڈھلا تھی، حسنین دا بابا آہدے منگا میݙے کول اس، کنجوست دے آثار تیݙے چہرے تے آ ڳئن، خیر ہے؟ آہدے یا علی اللہ دی ربوبیت دی قسم ہے، تیݙی امامت تے رسول دی رسالت دی قسم ہے، میں نہیں ڄاݨدا۔ مشرق تے مغرب لمبی قطار اچ اٹھ اڳوں ٹردا آندا ہے، ادھ ٹردا آندا ہے، پچھوں ٹردا آندا ہے۔ حسنین دا بابا آہدے کیا یاد کریسی، 2 روپے دی روٹی منگیس، میں پیا آہداں اٹھاں دی قطار دی مہار ݙے چا۔ مولا ساکوں ثابت قدم رکھے علی دی ولایت تے۔ تے کوشش کیتی کر، جتھاں مجلس اچ نیاز پکے، اتنی گھدی کر جتنی کھاوݨی ہے۔ ہک ہنج ہی آ ویسی نا، یا مچھر دے پر جتنی وی، اختر ہو ویسی، بابا حبیب شاہ جی، قدیمی عزادار ہو، نجات واسطے کافی ہے۔ تھکا بھلا نہ، تیݙی توجہ ݙیہدا کھڑوتاں۔ ایران دا ہک عالم ہے، وطن آلیو، حسین دی مجلس پڑھدا ہے۔ او عالم آہدے میں گھروں نکلاں جو بتول دے پتر دی مجلس پڑھاں۔ ڳلیاں کوچے بازار عبور کر کے جݙاں میں جنگل اچ پہنچاں نا، میں کے ݙٹھے، 4، 5 سال دے ماتمی ٻچے ہن۔ وطن آلیو، مٹی دیاں ڈھیریاں بݨا کے، سر اچ سواہ پا کے آہدے ٻیٹھن، ہائے حسین تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا لنگھ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مجلس انہاں واسطے ہوندی ہے جنہاں دا ذہن ہووے جو ذاکر آہدا کے کھڑوتا ہے۔ ہائے حسین تیݙا بھڄدے گھوڑے توں، لالا ہتھ کھول چا۔ ہائے حسین تیݙا بھڄدے گھوڑے توں اوکھا لہݨا۔ بابا حبیب شاہ جی، عالم آہدے قدم میݙے زمین نپن، میں سوچݨ لڳ ڳیاں ہن تاں مومناں دے ٻال۔ اچانک میݙے دل اچ خیال ہے، ہن تاں مومناں دے ٻال۔ سامݨے والے پچھیس، ٻچے کون ہو؟ کیڑھے ذات قبیلے نال تعلق ہیوے؟ کوئی ٻیٹھے مجلس اچ ہائے تے ماتم کرݨ آلا؟ 5 سال دا ماتمی آہدے نہ روا، جیکوں ذات ݙسیندے ہیں پہلے تماچا مریندا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ علی دیاں ڄائیاں تیݙے تے راضی ہو ونڄن، اسے کوں مجلس حسین آہدن۔ عالم آہدے ٻچے میں وعدہ کرداں تہاݙے تے کوئی ظلم نہ کریساں۔ تساں ݙسو، تساں ہو کون؟ 5 سال دا ماتمی ہتھ ٻنھ کے آہدے ذات دے سید ہیں۔ قرآن دی قسم ہے، جݙاں سݨیس نا جنگل اچ سید آئے ودن، آہدے ہاں نہ لاؤ، پریشان نہ تھیوو، مبارک ہووے، میں تہاݙے ݙاݙے حسین دا ذاکر ہاں۔ تہاݙی توجہ نہیں یا تھک ڳئے ہو؟ جݙاں سݨا نے جنگل اچ ساݙے ݙاݙے دا ذاکر آیا ودا ہے، قرآن دی قسم ہے، 5 سال دا ماتمی ہتھ ٻنھ کے آہدے، اگر توں ساݙی جد امجد دا ذاکر ہیں، مہربانی کر مصائب پڑھ کے ݙسا تاں سہی، 9 لکھ لہایا کیویں؟ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ ماتمی پتر ݙیوی۔ اسے کوں مجلس آہدن جیڑھی میں پڑھ چھوڑی ہے بابا حبیب شاہ جی۔ نوکراں بھائی، نوکراں ملنگ، نوکراں زندگی دراز ہووی۔ ساکوں تھوڑا جیہاں مصائب پڑھ کے ݙسا جو بھڄدے گھوڑے توں لتھا کیویں؟ عالم آہدے ٻچے میں فلاں وستی اچ مجلس پڑھݨ ویندا پیاں۔ بھٹی صاحب ٹھیک کر ایکوں مائیک کوں۔ جݙاں اتھوں ول آساں، تہاکوں مصائب وعدہ ہویا سݨیساں۔ عالم آہدے میکوں ٻال بھل ڳئے، گھر ونڄ کے ستاں۔ اتھ آیاں، جݙاں ٻچے یاد آئن جتھاں ٻال ٻیٹھے ہن، مجلس پڑھدا آیاں، ٻال روندے آئے، مجلس پڑھدا آیاں، ٻال روندے ہوئے۔ ایں ذکر تے تصدق اللہ تہاکوں بابا حبیب شاہ جی مکمل شفا ݙیوے۔ عالم آہدے میں مجلس پڑھی ہے تے لفظ پڑھم زیارت ناحیہ دا جو 12واں، سلام کر کے آہدے، سلام ہووے میݙا کربلا دے اس ݙاݙے تے جیڑھا کئی گھنٹے نہ گھوڑے دی زین تے ہائی۔ مرحبا، مرحبا، تیݙے واسطے پڑھدا کھڑوتاں، کر تیاری۔ جیڑھا ماتمی تے عزادار بݨ کے، اکرام بھائی، زندگی دراز ہووے، جیڑھا کئی گھنٹے نہ رہوار دی زین تے ہا، نہ زمین تے ہا۔ عالم آہدے، میں مجلس مکائی ہے۔ اے عزت آلیاں ماواں تے بھیݨاں، چار دفعہ دا بھیݨ بھرا دا زواراں، ہݨ زواری توں ولاں۔ وعدہ کر کے پیا آہداں، علی دی دھی کوں تساں مکاݨ لازمی ݙیوݨی ہے جملے تے۔ عالم آہدے، جݙاں میں ونڄݨ لڳاں، 5 سال دے ماتمی سید میݙی عبا اچ ہتھ پائے، کوئی بیٹھے حسین دے ماتم کرݨ آلا، خدا گواہ اے تے ماتم کر کے آہدا کھڑوتے، ساݙے ݙاݙے دا ذاکر، جلدی نہ کر، رک ونڄ، اساں تسے دی نیاز وی پڑھائی ہوئی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سوہݨے لڳدن عزادار، غریباں دے غم وچ ہائے کردے۔ عالم آہدے، ٻچے کیڑھی شے بݨائی وے نیاز وچ؟ قہوہ ودھا کے آہدے، قہوہ بݨایا سے، تھوڑا جیہا قہوہ تاں پی چا۔ عالم آہدے، اچانک میݙے دل وچ خیال آئے، آخری ڳل تے ہک ویݨ، پتہ نہیں برتن پاک ہن یا نہیں۔ ٻچے ہن، انہاں نجاست طہارت دا خیال رکھا یا نہیں رکھا؟ بھائی ناصر، عالم آہدے، میں قہوہ زمین تے ویٹے، ویٹ کے گھر ٹر ڳیاں۔ جݙاں گھر ونڄ کے ستاں، عالم خواب وچ میں کے ݙٹھے، میݙی حویلی ہے، کوئی ݙکھے پاسے آلی پردہ دار ہے۔ عالم آہدے، میں پچھے، پردہ دار کوݨ ہے؟ بی بی آہدی ہے، سنڄاݨ، میں محمد دی خالی ٻلی ہوئی دھی ہاں، جیندی آدھی قبر تے دکھ تے غربت پئی وسدی ہے۔ میݙی سیݨ، میݙے خواب وچ کیوں آئے ہو؟ بی بی آہدی ہے، پچھݨ آئی ہاں، اڄ میݙے تسے حسین دی مجلس پڑھی ہاوی؟ ہا سیݨ، مجلس تاں پڑھی ہے۔ بی بی آہدی ہے، سچ ݙسا، مجلس دے بعد تیکوں چھوٹے ٻالاں کوئی نیاز ہی ݙتی ہئی؟ ہا سیݨ، نیاز ݙتی ہنے۔ بی بی آہدی ہے، سچ ݙسا، نیاز آلا قہوہ پیتا ہاوی؟ آہدے، سیݨ، تہاݙی عدالت تے جھوٹ نہیں ٻول سڳدا۔ میں نیاز آلا قہوہ نہ پیتا، میں زمین تے ویٹا ہا۔ میں ہتھاں دی زواری کریساں، میر غضنفر جیڑھے اللہ ماتم واسطے خلق کیتن۔ اس ویلے محمد دی دھی کمبدے ہوئے ہتھ چادر اچ ودھا کے آہدی ہے، میݙے ٻچڑے حسین دا ذاکر، تیں نیاز آلا قہوہ زمین تے ویٹے، پتہ ہے میں انہاں زخمی ہتھاں نال بݨائے؟ بی بی آہدی ہے، جتھاں میݙے پتر دی مجلس ہووے، ماتم کر یار، سینے تے ہتھ مار، میں زخمی زہرا انہاں نال نیاز بݨویندی ہاں، انہاں دا شکریہ ادا کر کے آہدی ہاں، تہاݙا بھلا ہووے پردہ دار عورتاں، تساں اوندی نیاز بݨائی ہے جیڑھا خنجر دیاں دھاراں تلے آہدا، زینب پاݨی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوکراں بابا، نوکراں۔ 10 محرم ستی ہا، اتنے تھکے ہوئے مجمع اچ ستی ہا، تاں پیو دا سینہ، جیڑھے صاحب اولاد ہو یا دھیاں دے پیو ٻیٹھے ہو، ستی ہا بابا جی، پیو دا سینہ، اٹھیے تاں کربلا دا تتا ٹٻا۔ پچھس، پھپھی اماں، میݙا بابا کن ڳئے؟ معصومہ آمدن خیر دی ہووی، پیو بھڄدے گھوڑے توں امت لہا چھوڑیا۔ واہ واہ، واہ واہ، جوانی اماݨے، اماں اجازت ݙے، میں ملݨ ویندی ہاں۔ بی بی آہدی، سکینہ، گھوڑے نال گھوڑے، سم نال سمبے، کیویں ویسیں؟ تڑپ کے آہدی، اماں جان، میں پہلی دفعہ تاں نہ پئی ویندی، 19 ماہ رمضان ہئی، 40 ہجری ہئی، مسجد کوفہ ہئی، جبریل اعلان کیتا، الا قد قتل امیر المومنین، تساں تریہے دھیاں علی دیاں برقع شریعت دا پایا ہئی، مسجد دے در تے کیوں ڳئی ہاوے؟ بی بی آہدی، معصومہ، کیویں نہ ونڄاں، میݙے پیو حیدر کرار کوں ضرب لڳ ڳئی ہے۔ تڑپ کے آہدی، اماں ضرب ہی ہک ہئی، مارݨ آلی ہک ہئی۔ اماں ذرا خیمہ دا لڑ چا کے ݙیکھ، ایکوں 9 لکھ پیا مریندا ہے۔ آہدا ٻیٹھے، لوگو، میݙیاں بھیݨاں رل ڳئیاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سینے تے ہتھ مار چھوڑے، متاں قبر دی راس ہووی۔ ملک صاحب، تیݙا نوکر ہاں، میݙا تکیہ بیان ہے، اپݨے وطن اچ پڑھدا کھڑوتاں، میݙا تکیہ بیان ہے، او میݙے شہر دے ماتمی ہو، میݙا تکیہ بیان ہے، میں ہر مجلس اچ آ کے ویندا رہناں، اڄ رات مجلس مک ویسی، اس امام بارگاہ مجلس مک ویسی، ذاکر مومن بابا حبیب شاہ اپݨے گھراں چ ول ویسن، آ گھناں قرآن میں تیکوں سر تے رکھ ݙینداں، ماواں دھیاں ولݨا کوئی نی، تیݙا حق بݨدا ہئی سوال کریں ہا، ویرݨ علی رضا کیڑھیاں بیبیاں، میں تیکوں علم تے ہتھ رکھ ݙیواں، ہک او بی بی جیندیاں ترے پسلیاں مسلماناں تروڑیاں ہن، ہک او بی بی جیڑھی بغیر چادر دے یزید دے دربار کھڑی رہی ہے۔ حرامی ہس کے آہدا، جلدی ݙساؤ، آہدی ہے، میݙے ٻولݨ واسطے تاں میݙا بابا سکدا ڳیا ہے۔ امتحان گھنݨ لڳ ڳئی توں میݙا۔ ممبر دی قسم چا کے پیا آہدا، تڑپ کے آہدی، اماں میں ونڄݨا ضرور ہے۔ ہک سپاہی کول آ کے پچھدی، الریتا ابی کتھائیں؟ میں اڄڑی دا بابا ݙٹھا یا کوئی نہ؟ میں دعا منگداں، بکھر دے ماتمی ہو، شالا کوئی پیو ݙیہدا ہووے تے کوئی ظالم اوندی دھی تے ظلم نہ کرے۔ حرامی آہدے، جیڑھے پاسے تیر چھوڑاں، اتھائیں تیݙا بابا نماز ٻیٹھا پڑھدا ہے۔ خدا گواہ ہے عزادارو ماتمیو، تیر آ کے ݙسے، حسین جاڳ، دھی ملݨ آئی آ۔ سڄے پاسے ول آئی، آہدی ہے، بابا جاڳ، دھی ملݨ آئی آ۔ حسین نہیں ٻولے، کھٻے پاسے ول آئی ہے، آہدی ہے، جاڳ، دھی ملݨ آئی آ۔ ٻیٹھے کوئی ماتم کرݨ والا، رو کے آہدی، اماں ول ویندے آئے، ایکوں اکبر دی موت کھا ڳئی۔ سیدہ دے سکینہ ول آوے، او ٻڈھڑا بابا سݙیندا ای ول آ۔ کر ماتم جیڑھا ماتمی تے عزادار بݨ کے آئے۔ خدا گواہ ہے ماتمیو عزادارو، دھی پیار نال کریندا ٻیٹھا ہئی، دھی نال پیار ٻیٹھا کریندا ہئی۔ ٻچڑے مرن شمر دے ہتھ دی انگل تے، شمر خنجر بھنویندا ہے۔ جݙاں حسین شمرے کوں آندا ݙٹھا ہے، 4 سالاں دی دھی کوں غریب لکیندا۔